السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقد مكر الذين من قبلهم فلله المكر جميعا يعلم ما تكسب كل نفس وسيعلم الكفار لمن عقبى الدار ويقول الذين كفروا لست مرسلا قل كفى بالله شهيدا بيني وبينكم ومن عنده علم الكتاب صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الحبيب الكريم. السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. سب سے اولا ہمارا نبی، سب سے سب سے بالا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا ہمارا نبی، سب سے اولا ہمارا نبی، سب سے بالا ہمارا غمزادوں کو رضا مشدادی ذکر سو کا سہارا ہمارا نبی، سب سے اولا ہمارا نبی، سب سے بالا ہمارا نبی. السلام علیکم ورحمۃ اللہ. السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. شپت نامہ. بسم اللہ الرحمن الرحیم. আমি আল্লাহ রব্বুল আলামিনের নামে শপথ করে বলছি, আমি প্রতিদিন নিয়মিতভাবে সবক, সাত সবক এবং পিছনের পারা এবং মুত্তাজাদি পারা হলে কোরআন মাজিদ তেলাওয়াত করব ইনশাআল্লাহ।
আমি আমার সম্মানিত ওস্তাদদেরকে যথাযথ সম্মান করব, মাদ্রাসার সকল নিয়ম কানুন মেনে চলব, বড়দের সম্মান করব এবং ছোটদের স্নেহ করব। আমি প্রতিদিন মানুষের অন্তরে একটি হলেও উপকার করার চেষ্টা করব, তাতে আল্লাহর সন্তুষ্টি লাভ হবে এবং মানুষ উপকৃত হবে। আমি আল্লাহর কাছে দোয়া করি, তিনি যেন আমাকে এই শপথের উপর অটল রাখেন এবং আমল করার তৌফিক দেন। আমিন। সাল্লু আলাল হাবিব সাল্লাল্লাহু আলা মুহাম্মদ। اللهم آمين. اللهم نور قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن وأجنا بأننا بالقرآن وادخلنا في الجنة بالقرآن. اللهم اجعل القرآن لنا في الدنيا قويا وفي القبر موسى وعلى الصراط نورا وفي الجنة رفيقا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. رب ارحمهما كما ربياني صغيرا. قل رب ارحمهما كما ربياني صغيرا. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بحق كلمة لا إله إلا الله محمد رسول الله. السلام عليكم ورحمة الله وبركاته.